حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرجهم، بحق شهداء كربلاء، بحق 14 معصومین، عبادت منظور و مقبول فرما۔ مومنین و مومنات دا ٹر آیا منظور و مقبول فرما۔ بانیان مجلس دے رزق مال اچ برکت وسعت عطا فرما۔ جتنے بزرگ جوان حاضرین دے، بانیان مجلس دے ٹر ڳئے، درجات بلند فرما۔ بحق سیدہ دعا کوں شرف قبولیت عطا فرما۔ اللهم صل على محمد وآل محمد۔ صلوات بر محمد و آل محمد۔ صلی علی محمد۔ ماشاءاللہ، کافی احباب تشریف فرما ہو۔ سارے جیویں حق آل محمد تے درود پڑھݨ دا، اونویں مل کے صلوات پڑھو۔ اللهم صل على۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ سارے احباب، نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری۔ سارے احباب مل کے حیدری۔ کب کسی بے نوا سے کہتا ہوں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ بڑے ذوق نال سماعت فرمیندے پئے ہو۔ اتفاق نال ݙوہیں بینک والے کٹھے تھی ڳئن۔ میرے بھائی کوں تساں سوہݨا سݨیا ہے۔ میݙا روح ہے، میں تھوڑی تنی دیر میں ہی تہاݙے سامݨے نوکری ݙے کے۔ کب کسی بے نوا سے کہتا ہوں، کل کے حاجت روا سے کہتا ہوں، دور ہو جا نظر سے اے مشکل، ورنہ مشکل کشا سے کہتا ہوں۔ اللہ آباد رکھے، مولا سلامت رکھے۔ دور ہو جا نظر سے اے مشکل، ورنہ مشکل کشا سے کہتا ہوں۔ تہاݙی محبت کریندے ہیں، ہک سطر ہور وی پڑھ چھوڑاں۔ اے نور ازل، کیونکہ ایج the ہݨ تقاضا ہے خان صاحب، کہ ویسے بھی اے پاک منبر صرف انہاں دے واسطے ہے۔ اساݙی ہک ذمہ داری بݨدی ہے، عمر دا حصہ گزر ڳیا ذکر کریندے، کݙہیں وی اتھاں لطیفہ نہیں پڑھنا چاہیدا۔ انہاں دی مدحت نال تاں سب کچھ ملدا ہے۔ اے نور ازل، صاحب کن، سر الٰہی، سجدے میں تیرا سر کو جھکانا بھی علی ہے۔ اللہ سلامت رکھے، کیونکہ میرا بھائی جناب علی پئے پڑھدے ہن تاں میݙا روح آکھے وے ݙو چار ڳالھیں میں بھی اپݨے آقا دیاں کر ݙیواں۔ اے نور ازل، صاحب کن، سر الٰہی، سجدے میں تیرا سر کو جھکانا بھی علی ہے۔ کعبہ میں ہے تنزیل تو مسجد میں شہادت، آنا بھی علی ہے، تیرا جانا بھی علی ہے۔ اللہ آباد۔ یا علی۔ تھکے تے تقریباً ٻیٹھے ہو، کافی سارا ٹائم تھی ڳئے۔ تے میرے بھائی قصیدہ سݨوائے تہاکوں، انہاں اپݨے انداز ہی سݨوائے، میں اپݨے انداز نال سݨوائے۔ تے گزارش پہلے بھی کیتی ہے کہ ساݙی کچھ ذمہ داری بݨدی ہے۔ ہݨ ٻہوں عرصہ اس منبر پاک تے آندے رہے۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اما بعد، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ ہو السمیع البصیر۔ اللہ آباد رکھے، ہک دفعہ صلوات پڑھ گھندے ہو میرے مولا دی ذات۔ ہمیشہ ذاکرین توں، علماء توں سݨوے، سارے کول بھی دعا گھن کہ سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ اکثر بیشتر ایہو تک پڑھ چھوڑیندن، نہ اڳاں اڳلی آیت پڑھدن تے نہ اوندا معنی ݙسیندن۔ میݙا روح بݨ ڳئے، میݙے بھائی جو جناب علی پڑھے تاں میں وی تھوڑا اتنا اونویں چا کراں۔ اللہ فرمائے، پاک ہے وہ ذات جس نے سیر کرائی اپنے عبد کو۔ اسے آیت دا ترجمہ پیا کرینداں۔ پاک ہے وہ ذات جس نے سیر کرائی اپنے عبد کو راتوں رات مسجد الحرام سے لے کر مسجد الاقصیٰ تک۔ اللہ سلامت رکھے۔ مولا آباد رکھے، تساں سوہݨے ہتھ چا چھوڑے، مزاج ملا چھوڑا۔ ہݨ اڳلی آیت جیڑھی پڑھدا کوئی نہیں، پتہ نہیں اوندی وجہ دا میکوں نہیں پتہ۔ اللہ فرمائے، الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ ھو السمیع البصیر، تاکہ ہم اسے اپنی نشانیاں دکھائیں۔ مولا کرے میں لفظ سمجھا گھناں، تاکہ ہم اسے اپنی نشانیاں دکھائیں جن کو ہمارے فیوض و برکات نے اوڑھا ہوا ہے۔ بے شک اللہ سمیع البصیر ہے، اللہ سنتا بھی ہے، اللہ دیکھتا بھی ہے۔ اللہ فرمائے نشانیاں دکھاؤں، انوں والے زیادہ ٻولیندن، اے تھوڑے ٻولیندن۔ کیا سمجھ نہیں آندی؟ اللہ فرمائے نشانیاں دکھاواں جنہاں کوں میݙے فیوض و برکات نے اوڑھا ہوئے۔ بھائیو، آیت دا لفظی معنی ہے نشانی، تے تیݙے پہلے پیشوا جناب امیر فرمیندن، انا آیۃ کبریٰ، میں ہاں اللہ دی سب توں وݙی نشانی۔ اللہ دی سب توں وݙی نشانی۔ میݙے آقا پئے فرمیندن، سب توں وݙی نشانی میں ہاں۔ تے میرے واجب القدر، آیتاں تہاݙے سامݨے دو پڑھ چھوڑیاں۔ اسے زمانے جی چاہندے کہ میں تہاکوں دو شعر قصیدے دے سݨوا ݙیواں۔ مل کے نعرہ سݨاؤ تے میں سطر عرض کر ݙیواں۔ یا علی۔ میݙے ٻڈھڑے بھائی ٻیٹھن، اے نعرہ حیدری آہدن، جوان نہیں آہدے، کیا شرم آندا ہے؟ سارے مل کے حیدری۔ ہائے کسے من وچ کوئی وسدا ہے، کسے دل وچ کوئی رہندا ہے، کسے من وچ۔ انہاں کوں چھٹی ہے۔ کسے من وچ، میݙے پچھلے عزیز وی آہدن سوزیاں کوں چھٹی، لیکن تہاݙا مزاج بݨسی تے تساں نال چلسو انشاءاللہ۔ کسے من وچ کوئی وسدا ہے، کسے دل وچ کوئی رہندا ہے، کسے من وچ کوئی وسدا ہے، کسے وی دل وچ کوئی رہندا ہے۔ میرا دل سب توں اعلیٰ ہے کہ ایندے وچ علی رہندا ہے۔ اللہ آباد رکھے۔ اللہ آباد رکھے۔ مولا سلامت رکھے جی، میں حق ہے۔ اللہ سلامت رکھے۔ اللہ آباد رکھے۔ خان صاحب، حقیقت ہے، ذہنی طور تے میں ݙرا کھڑا ہاں بھئی، بھائی میݙے کوں ڈھیر دعا ملی ہے، میکوں شاید تھوڑی۔ لیکن نہیں، مطمئن ہویا، کسے من وچ کوئی وسدا ہے، کسے دل وچ کوئی رہندا ہے۔ میرا دل سب توں اعلیٰ ہے کہ ایندے وچ علی رہندا ہے۔ آباد رہو۔ آیت تہاݙے سامݨے پڑھی ہے۔ براق آیا تے پہنچے۔ 18,000 کلام ہویا، ذہن نیاز حسین نال رہوݨا۔ کلام ہویا، یا کناں تے آواز آئی، پیارا حبیب، کیسا پایا ای؟ کیسا پایا ای؟ میݙے آقا ختمی مرتبت فرمایا، تیری مہمان نوازی دے ٻیٹھا میں لطف گھندا ہاں، تیری مہمان نوازی دے ٻیٹھا میں لطف گھندا ہاں۔ اے مٹھڑے ٻول سݨ سݨ کے پیا میں سوچیندا ہاں، ٻولیندا ایں توں علی وانگوں یا تیری جاہ علی۔ اللہ آباد رکھے۔ اللہ آباد، اللہ آباد رکھے۔ سوہݨا ٻولیو، ناراض نہیں ہوݨا نیاز حسین۔ تہاکوں پتہ ہے میں کوشش کریندا رہنداں غاصب نہ بݨاں۔ ٻلیندا ہیں توں علی وانگوں یا تیری جھا علی رہندا ہے؟ ذہن نال ہے یا اوں پاسے خیال ہے؟ ٻلیندا ہیں توں علی وانگوں یا تیری جھا علی رہندا ہے؟ وعدہ کرینداں اگر تہاݙے ذہن ساتھ ݙتا دعا فرمیسو۔ میرا محبوب سݨ میں توں جے پچھیا ہئی ݙساں تینوں۔ میرا محبوب سݨ میں توں جے پچھیا ہئی ݙساں تینوں۔ تیرے ݙکھڑے ونڈاوݨ لئی فرشتے لے کے آئی کوں، اے گھر ہے مستقل ایندا، اتھاں تاں عارضی۔ اللہ آباد، مولا آباد رکھے۔ اے گھر ہے مستقل ایندا، اتھاں تاں عارضی رہندا۔ بس میرا فضائل اتنا کافی۔ فضائل ختم۔ مصائب دیاں دو سطراں۔ جتنا میرے عزیز ݙسائے، میں شاید اوں توں وی کم پڑھݨ دا عادی ہاں۔ عزت جو بڑی تھی، مصیبت بھی بڑی تھی۔ آباد یارو کیسے یہ صحن فاطمی ہوا، کس کی نظر لگی کہ یہ گھر ماتمی ہوا۔ مولا تہاݙیاں دھیاں دے پردے رکھے۔ میݙے بھائی، میݙے واجب القدر حاجی اقبال حسین خان رہائی دے جملے پڑھدے پئے۔ واللہ ذہن اچ پہلے ڳالھ ہائی وی نہ، بس ہݨ چونکہ بالکل تھوڑا اتنا پڑھدا ہے، پڑھنا ہے، تے روح آہدے بھئی بس میں اوں ڳالھ کوں تھوڑا اتنا اڳاں ٹور چھوڑاں۔ میں عزیزاں کوں وقت ݙے ݙیواں۔ چھٹ ڳئین قیداں، جݙاں ڳئے ہن 53 یا 57 محمل، جݙاں ولین ترے محمل ہن۔ اپݨے غم اچ کݙہیں ہائے نہ کرو۔ جابر ابن عبداللہ انصاری مجاور ہا قبراں دا۔ ایندی ترے محملاں تے نگاہ پئی ہے۔ فقط ایویں دو سطراں دا ہک فارسی زبان دا اپݨی سیݨ دا لباں دا نکلا ہویا ہک جملہ تہاݙے تک پچاوݨا ہے۔ ایندی ترے محملاں تے نگاہ پئی ہے۔ اباہلے قدم چا کے سامݨے آئے۔ بیمار سلام۔ میݙے امام ݙتا جواب۔ آہدے بیمار، محمل ٻلہا چا، پردہ دار لہا چا۔ میݙا ایمان ہے کہ تساں سارے ذکر واسطے آئے ٻیٹھے۔ پردہ دار لہا چا، ایں نگری چوں سواری توں سوار نہ گزر، کیونکہ اتھاں بتول دا کھیر وی ڈھڳ ہے۔ اپݨے غم اچ کݙہیں ہائے نہ کرو، سوہݨے آنسو پئے آندن۔ پردہ دار لہا چا، مسافر ہیں، تیکوں پتہ کوئی نہیں۔ اتھوں پردہ داراں کوں پیدل ٹور۔ میݙے امام آکھا ہوسی جو میݙے پردہ داراں کوں پیدل ٹرݨ دا ݙا نہیں آندا۔ دھیاں دے پردے ہوونے شالا، میݙے پردہ دار پیدل نہیں ٹر سڳدے۔ بس بھائیو، ایہا جابر تے میݙے آقا دے درمیان اچ کلام ہوندا پیا۔ یا تریجھے کھڑے ہوئے محمل توں ݙو شہزادیاں لہہ پئین۔ آہدین، بسم اللہ، نوکر ہاں۔ ݙو ٻچیاں لہہ پئین۔ قبر دے پاسے ݙیکھ کے آہدین، بابا، او ہن سردار۔ سرداراں دی مرضی، کوئی تیݙا حکم منے تے بھاویں نہ منے۔ دھیاں لہہ کے ٹر پئیاں نے۔ اے ہن حضرت عباس علمدار دیاں دھیاں۔ میری سیݨ فرمیندی ہے، سجاد، اے کیڑھی ڳالھ آہدا پئے؟ اماں، اے آہدا ہے، پیدل لہو، پیدل آؤ۔ بی بی آہدی ہے، ہیں سجاد، کیویں تاں اوکھی شام اچ تے ٹردی رہی ہاں، میں لہندی ہاں۔ جابر میݙے آقا دے پاسے ݙٹھے تے نیر وہا کے آہدا ہے، تہاکوں خبر نہیں، ایں نگری وچ تھی ڳیا ہے مل اکبر دا خون، ایں نگری دے سرداراں دے ہن کل مرسل ممنون۔ نوکر ہاں، بسم اللہ۔ ایں نگری دے سرداراں دے ہن کل مرسل۔ مزاج ملیسیں فقط دو وین۔ أجركم من الله، أجركم من الله۔ آہدا اتھوں کوئی سوار نہیں لنگھ سڳدا۔ اے غازی دا قانون ہے۔ رو کے آہدے ہݨ توں مومل توں کیوں نہیں لہندی؟ کیا توں زینب خاتون؟ أجركم من الله، أجركم من الله، أجركم۔ او ہݨ توں مومل توں، او ہݨ توں مومل توں کیوں نہیں لہندی، کیا توں زینب؟ بس ہک وین ہور کرݨا ہے۔ أجركم من الله، أجركم من الله۔ آہدے توں جو مومل توں نوہیں لہندی، توں کوئی علی دی دھی ہیں؟ ہولے ہولے آواز آئی ہے، ہاں، اوہا بھراواں موئی میں ہاں، اوہا لٹی مستور میں ہاں۔ میݙے استاد محترم حاجی زوار حسین پڑھدے ہن جو پتہ لڳیس جو میں اپݨے سردار دی سیݨ کوں آکھے مومل توں لہہ آ، جلدی دے نال اپݨا عمامہ کھول کے ڳل اچ پیس، ول قبراں آلے پاسے دوڑے۔ علی دی دھی پچھے کن پیا ویندیں؟ اے نیر وہا کے آہدے میں جو گستاخی کیتی ہے، وینداں قبراں تے بݨینداں وسیلہ تے منگداں معافی۔ نیاز حسین بس آخری سطر تے آ ڳیاں۔ دھیاں دے پردے ہونے، بی بی آہدی ہے، حیاتی ہووی معافیاں وت منگیں۔ پہلے ونڄ کے اپݨے سردار کوں آکھ، جاگیر ہے میݙے اکبر دی، تے توں شاہی رعب ݙکھا نہیں۔ او یا آکھ ݙے توں علی اکبر دی اتے ام المصائب ہے ماں۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ 9 میل میں ٹریاں، وہ اڳے شام اچ پیدل، وہ میکوں کربل ویر ٹرا نہیں۔ میں ڄاݨدی تہاݙی نگری وچ وہ میکوں ملݨی قبر دی جا۔ اللہ اللہ۔